चलो नहीं भाग परे हो। नवाज लीग ने इसको लगाया यहाँ। राना जो है, सनाउल्ला, ये सारे काम करा रहे हैं। ये सारे बदमाश हैं। عوامي مسلم ليگ جي سربراهه ۽ اڳوڻي گهرو وزير شيخ رشيد کي پنڊي پوليس موٽروي تان گرفتار ڪري اسلام آباد جي آبپارا ٿاڻي منتقل ڪري ڇڏيو. پوليس اختيارين دعويٰ ڪئي آهي ته شيخ رشيد نشي جي حالت ۾ هو. شيخ رشيد جي قبضي مان مهانگي برانڊ وارو شراب هٿ ڪيو ويو آهي. پوليس موجب شيخ رشيد جي قبضي مان ايم فور رائفل، ڪلاشنڪوف ۽ خودڪار بندوق به هٿ ڪئي وئي آهي. پوليس جو چوڻ آهي ته شيخ رشيد خلاف آبپارا ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو آهي. ايف I R موجب شيخ رشيد الزام لڳايو آهي ته آصف زرداري عمران خان کي مارڻ لاء دهشتگردن کي سوپاري ڏني آهي، جنهن جو مقصد آصف زرداري کي بدنام ڪرڻ آهي. ذريعن موجب شيخ رشيد خلاف آبپارا ٿاڻي ۾ پي پي راولپنڊي ڊويزن جي صدر راجا عنايت الرحمان جي درخواست تي ڪيس داخل ڪيو ويو آهي. هوڏانهن اڳوڻي وفاقي گهرو وزير شيخ رشيد خلاف داخل ايف I R سامهون اچي وئي. ايف I R موجب شيخ رشيد کي هڪ ڪيس ۾ 2 سال ۽ ٻئي ڪيس ۾ 5 سال قيد جي سزا ٿي سگهي ٿي. شيخ رشيد جو چوڻ آهي ته پوليس سندس گهر ۾ گهڙي ٻارن کي مارڪٽ ڪئي ۽ ساڻس زيادتي ڪئي، اهو سڀ ڪجهه راڻا ثناء الله ڪري رهيو آهي. دروازي توڙ ڪي ميري بچون ڪو مارا هي اور ميري ساٿ زيادتي ڪي هي چلا نهين بيٺتا پري هو. ایک منٹ یار، دھکے نہ دو۔ ظلم دھکے کیا۔ نہیں دیں یار۔ انہوں نے ظلم کورٹ کا کیا۔ آرڈر بھی ہے۔ اور کورٹ کا آرڈر ہے۔ آرڈر ہے، آپ ایسے نہیں کریں۔ انہوں نے بدماشی کی ہے۔ یہ مسلح تھے، 100 200 لوگ داخل ہوئے ہیں اور میرے ملازموں کو مارا ہے، میرے گھر کی تلاشی لی ہے۔ اور کورٹ کا آرڈر بھی ہے۔ کورٹ کے آرڈر کو چھوڑو۔ بول کے مائک لاؤ۔ یہ سارے بدماش ہیں۔ یہ شیخ گھروں صاحب۔ میں داخل ہوئے ہیں سیڑھیاں لگا کے، انہوں نے دروازے توڑے ہیں، بدتمیزی کی ہے اور تمام ملازمین کو مارا ہے۔